الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قيل: من أبى؟ قال: من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم عزیزاک، دوستاک، بزرگاک، اللہ تبارک و تعالیٰ نا کلام کریم آن چند آیات تلاوت کننگ نا سعادت حاصل مس۔ اللہ پاک نا حضور ٹی دعا ہندادے، خالق کائنات کنے نمے عالم اسلام قرآن مقدس نا تلاوت کننگ نا، سمجھنگ نا، عمل صالح کننگ نا توفیق عطا فرمائفے۔ اللہ تعالیٰ جناب نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نا پاک انگا ارشادات اور پاک انگا شریعت نا مطابق اٹ ہر انسان زندگی گدریفنگ نا توفیق عطا فرمائفے۔ اللہ پاک قرآن مقدس ٹی ارشاد فرمائفک کہ من عمل صالحا، ہر کسس عمل جوانو کرے۔ عمل ہمودے پارہ ہرا انسان دا دنیا نا تہٹی چاہے قولی مرے، فعلی مرے، یعنی حرکت اٹ کیتہ، زبان اٹ کیتہ، ذکر نا حالت ٹی کیتہ، عبادت نا حالت ٹی کیتہ، سجدہ نا حالت ٹی کیتہ، یا پین اسہ نیت نا مطابق اٹ اسہ عمل اس کیک، اسہ جوانو نیت اس کیک، اسہ خرابو نیت اس کیک۔ دا کل عمل آک اللہ نا حضور ٹی ساروکو، پیش مروکو۔ قرآن مقدس ہندا خاطران عمل آتا متعلق اٹ ارشاد فرمائفک کہ ہر کسس عمل کرے جوانو، نیت اس کرے جوانو، ارادہ اس کرے جوانو۔ مثلاً اسٹ اس نیت کیک کہ فلانی نا خوش آمدی آ کاوہ، تعزیت آ کاوہ، اللہ راضی مرے، اللہ ثواب ایتے، تو دا اسہ نیت اسے، عمل اسے جوانو۔ اسٹ دا نیت کیک کہ فلانی نا خوش آمدی آ کاو تاکہ او خوش مرے، نیت تہ ثواب افک، نیت تہ دادے کہ برادری کنے آن خوش مرے۔ تو دا بھی اسہ عمل اسے، لیکن اے عمل اور دا عمل ٹی فرق ءِ کہ ایٹی اللہ راضی مرے، داٹی برادری راضی مرے۔ اسہ نیت تہ دادے کہ کاو جمعہ نماز مسجد ٹی خوانیو، مسلمان تون اوار عبادت کیو، دعا خواہیو، نماز کنا اللہ قبول کے، اسٹ تو دا نیت اس جوانو۔ ولدا ہندا نیت تون اوار اوار اگر دا نیت ءِ بھی کرے کہ ہرا جوانو چوٹ اس مس گڑا زو پیش تمے ہمودے نتے تینا خلیو کاو، یا منہ پیسہ ہموکا دزو گڑا تے فلانی ءِ تیو تاکہ دافتے کنا طرفان قبول کر، تو او نیت گڑا صحیح افک۔ نماز والا نیت تو صحیح ءِ، او بھی نیت اسے، اے بھی نیت اس کرینے کہ بریو داکا گڑاس دزو کاو، تو داسہ خرابو نیت اسے۔ اسہ عمل تو دادے کہ ای کیوہ تہ ہندن کہ قرآن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفینے، ہمونا مطابق کیوہ تہ اسٹ عمل دادے، دادے پارہ اعمال صالح، نیکو عمل اس، نماز، روچہ، حج، زکوٰۃ، صدقات، دا نیکو عمل اس کرے۔ اسہ عمل دادے کہ قرآن نا مطابق اٹ کروفٹ تہ، نبی سائیں نا فرمان نا مطابق اٹ کروفٹ تہ، انت اس کہ خنانٹ تینا باوہ پیرہ غان بنگنٹ یا کنا مزاج انت اس پائک، کنا طبیعت انت اس پائک، ہندن کیو تا، او عمل صحیح افک، او عمل قابل قبول افک۔ رب کریم ہمو عمل آن راضی مریک ہرا عمل مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نا مطابق اٹ فرمان نا مرے، قرآن نا حکم آتا مطابق اٹ مرے۔ داٹی نہ نشان تننگ مرے، نہ ریاکاری مرے، نہ داٹی انسان دا سوچے کہ فلانی کنے واہ واہ کے، فلانی کنے صفت کے کہ واہ واہ، فلانی وا بھلو صوفی سے، عابد سے، مولوی سے، ذاکر سے، او بھی عمل سے، لیکن عمل تہ ریاکاری کنے، نشان تننگ کنے، عمل تہ تینا فخر ئنا وجہ نے، دا عمل ءِ اللہ قبول کپک۔ اسٹ اس عمل اس کیک اللہ نا رضا کہ کنے آن اللہ راضی مرے، چاہے صدقہ اس کیک، خیرات اس کیک، عبادت اس کیک، کس تو تعاون کیک، کس ئنا امداد کیک، نیت تہ صرف دا مریک اللہ راضی مرے۔ دا عمل اسہ جوانو اور ہندا عمل نا مطابق اٹ کنا اللہ قرآن اٹی ارشاد فرمائفک، من عمل صالحا، ہر کس اس عمل اس کرے صالحا، جوانو، نیکو، من ذکر او انثیٰ، نرینہ سے یا نیاڑی سے، عمل تو کل ءِ کروئی ءِ، نرینہ ءِ بھی عمل کروئی ءِ، نیاڑی ءِ بھی عمل تو کروئی لازم۔ عبادت نرینہ بھی کیک، نیاڑی بھی کیک۔ سخاوت نرینہ بھی کیک، نیاڑی بھی کیک۔ روچہ نرینہ نیاڑی تخک۔ داسہ ہروئی ءِ داد کہ دا عمل آتے ٹی ننا صالح عمل آک ہرادو، ہرادے قرآن فرمائفک، من عمل صالحا، ہر کس اس عمل اس کرے صالح و، جوان و، جائز و، شرعی و، بہترین و عمل اس کرے، ہرانا عمل آن کنا اللہ راضی مس۔ انسان آک راضی مریر یا مفس، او یکو گڑاس پانے مفس۔ اللہ راضی مس، دنیا ملا۔ اینو بدقسمتی تو دادے کہ نن اکثر تینا عبادت آتے ہندا خاطران کینہ انسان راضی مرے، خیرات آتے ہندن کینہ انسان راضی مرے، صدقات آتے ہمو ڈول اٹ کینہ انسان راضی مرے۔ اللہ راضی مس، گویا دنیا راضی مس۔ اللہ ناراض مس، دنیا راضی مرے، ہچ افک۔ من ذکر او انثیٰ، چاہے نرینہ سے یا نیاڑی سے۔ نن ہرن کہ ننا نماز آک ہرا حد اسکان صحیح ءُ؟ نیاڑی تا ننا نماز آک، اراٹی نماز کیرہ، مسڑ، زائیفہ، لمہ، نن نماز کینہ۔ آیا ہمیشہ نماز کینہ یا کپنہ؟ دا تو کل ءِ معلوم ءِ کہ اسلام دین انا رکن آتے ٹی ارٹمیکو رکن نماز ءِ۔ ضروری ءُ رکن اسے۔ نماز اسہ حالت ٹی معاف افک، بالکل اف۔ کروئی ءِ تہ۔ مثلاً زکوٰۃ سال پورو مس، اگہ دولت مسیتونے گڑا نصاب پورو مس، زکوٰۃ ایتوس۔ روچہ نا فرض ءِ، لیکن ہمو تو برو گڑا کروس تہ۔ یا ایلو قسم ئنا ننے آ فرائض آک مثال کے طور اگر اریر، جہاد فرض مس، او تینا موقع غا فرض مرو، حج فرض مس، دولت مس، طاقت مس، گڑا فرض ءِ، ورنہ فرض افک۔ نماز ہر وقت، پنچ وقت نا نماز دے و نن ٹی فرض ءِ۔ چاہے نے تو پیسہ مرے یا مف، ارغ مرے مف، رزق مرے مف، روزی مرے مف، صحت نے اجازت ایتک مسجد اسکا بننگ نا، صحت نے اجازت ایتک اراٹی وضو کننگ، اے نیاڑی نماز خواننگ نا، تو نے آ نماز معاف افک۔ دا نن غلط فہمی ٹی اُن کہ کریٹ تو ٹھیک ءِ، اللہ راضی مرو، کتوٹ خیر مرو، خیر مروف، اللہ ناراض مرو۔ نماز کتون، اللہ ناراض مرو۔ اللہ ناراض مس، تباہی انسان نا، بربادی انسان نا، ویل آکو انسان کے، مصیبت آکو، پریشانی کو اللہ نا طرفان، اگر نن نماز کتون۔ عجیب ءُ ننا مزاج ءُ۔ نماز کہوک آتے کہ ہرا کسکنے لاش تے تخوک ءِ، وارث آتا زیہا نماز معاف افک۔ دا ننے دے پارینے کہ باوہ کسک، گڑا ای تو میں مود ہلیو ہوغیو نماز کپر۔ شریعت ٹی ہندن ءِ حکم۔ لمہ کسک، مسڑ مود ہلے نماز کپ۔ ایڑ کسک، ایڑ مود ہلے بس خوشامدی ٹی شروع ءِ، نماز کپ۔ برام مس، برام تا دے مچا پنچ وقت نا نماز آک قضا۔ انتئے ایڑ ئنا برام ءِ، ایلم نا برام ءِ، سیال ئنا برام ءِ۔ داٹی نماز معاف ءِ۔ نماز اسہ حالت اسے ٹی بھی معاف افک۔ نہ خوشی نا موقع غا نماز معاف ءِ، نہ غم ئنا موقع غا نماز معاف ءِ۔ نن خننہ خوشیک مریرہ، برام تیٹی نماز آتے چھٹی، بس ڈال کننگ ٹی ءُ، ہار بیرفنگ ٹی ءُ، دول خلنگ ٹی ءُ، چاپ خلنگ ٹی ءُ، ناچ کننگ ٹی نماز آک ختم۔ یا کسس کسک، بس ہندا خوشامد ٹی شروع ان، اخہ بندغ بریک، امر بریک، جنازہ اخس بھلوس بریک، امر ہرا ڈول اٹ کنا پن بریک، امر ای فیس بک آ بریوہ، امر کنا مخلوق نا تعداد فیس بک آ بریک، نماز نا پرواہ اف، نماز کپنہ۔ یات تخس، نماز اسہ صورت اسے ٹی بھی معاف افک، متنے، مروف۔ دا نن تینے دین آن مر کننگ ٹی اُن، دا عمل آتیٹ، دا عمل نامقبول ءِ۔ عمل ہمودے بہترین انگا کہ ہرادے نبی علیہ الصلوۃ والسلام فرمائفینے، اللہ نا حکم موجود ءِ، او عمل نن کین، اود ننا قابل قبول ءِ۔ اگر نن وقتاً فوقتاً تینا منشا، تینا مرضی اٹ تینا عمل آتے تشکیل تسر کرین، گڑا یقین چاس کہ نن دین تو مخلص افن، نن سچا مسلمان افن، ننا ایمان کمزور ءِ۔ پائے من عمل صالحا، قرآن فرمائفے ہر کس اس عمل جوانو کرے، من ذکر او انثی، نرینہ و نیاڑی تیٹی، وہو مؤمن، قرآن فرمائفے گڑا ہندادے مومن بھلا، ہرا عمل ءِ تینا نرینہ نیاڑی قرآن نا مطابق اٹ کریر، وہو مؤمن۔ ایمان ارا قسم ٹی، ایمان تقلیدی، ایمان اکتسابی۔ تقلیدی ایمان تو دادے کہ ننے لمہ نا پھڈ آن ملک، اراٹی ملک، چنکی ٹی ملک، دا تقلیدی ایمان ءِ۔ پیدا مننگ تو خف ٹی آذان، چپک اوٹی اقامت، دا تقلیدی ایمان ءِ۔ باوہ لمہ ننے رغامرہ کہ نن مسلمان ان، دا تقلیدی ایمان ءِ۔ نن خننہ دنیا ٹی نن مسلمان ان، ننا ایمان اس ارے، دا تقلیدی ایمان ءِ۔ دنیا ظاہر ءِ مسلمان ان، مسلمان نا اراٹی پیدا ان، مسلمان نا مخ آن، مسلمان نا پھڈ آن پیدا ان، دا تقلیدی ایمان ءِ۔ ایمان دا تو ننے ملانے ارے۔ اکتسابی ایمان۔ حالت زبردست خطرناک ءِ، داڑے ایمان ءِ بچفنگ۔ حالت مشرکانہ ءِ، شرک نا ماحول ءِ، داڑے ایمان ءِ بچفنگ۔ حالت ظالم تا دور ءِ، دا دور ٹی ایمان ءِ بچفنگ۔ ہاں، بادشاہ ظالم مشرک ءِ، دنکہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نا بادشاہ فرعون نمرود ظالم اس اور مشرک اس، بلکہ صرف بادشاہ نہ، او دوری بت پرستانہ مشرکانہ، بلکہ صرف بت پرست الوسر، آتش کدہ، آتش پرست، استار پرست اسر۔ دا دور ٹی ایمان ءِ بچفنگ، ایمان آ چلنگ، ایمان نا مطابق اٹ عمل کننگ۔ حالانکہ بابا بھی مشرک ءِ، آزر، کہول مخلوق مشرک ءِ، برادری ٹوٹل مشرک ءِ۔ دا وخت آ ایمان نا مطابق اٹ عمل کننگ۔ چلے داڑے تو نم ہندا سمجھورے کہ بھائی تو اللہ نا نبی اس اس، اللہ تینا نبی ءِ ایمان تس، ٹھیک ہے۔ سلمان فارسی صحابی اسے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام عراق آن ہجرت کرے، شام سر مس۔ دین کے ایمان نا مطابق اٹ ابراہیم علیہ السلام۔ سلمان فارسی ایرانی اسے، ایران آن پیدا مس، ایران آن بش مس، ہجرت کرے، او بھی شام آ بس۔ ایمان نا بچفنگ کہ ایمان نا تلاش، ٹھیک ہے، اے تو نبی اسے نن مننہ، ایدے اللہ ایمان تس۔ سلمان فارسی ایمان نا تلاش ٹی ءِ۔ اوکان ہجرت کرے، اسہ راہب اسے نا خدمت آ بس، ہرا راہب او وخت آ عیسوی دین نا زیہا، حضرت سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام نا مسلک و مذہب او دین آ چلاکہ۔ او راہب ہرا وخت آ وفات کرے تو وصیت کرے تے فلان راہب آ کاس، کنے آن پد بھلا عالم ہمودے، او ہموڑے ہنا۔ اینا ہرا وخت آ موت ئنا وخت بس، گڑا او پائے داسہ ای تینے آن بھلو پین عالم کس ءِ خنپرہ، نا ایمان نا تقاضا ءِ، ایمان نا بچفنگ نا مسئلہ ءِ، ایمان ءِ حفاظت کننگ نا مسئلہ ءِ۔ دا اکتسابی ایمان، ایمان مجمل، ایمان مفصل۔ کاش کہ نن دافتے سمجھوسون، نن عمل کروسون۔ کل آن اول شرط دادے ایمان باللہ، اللہ نا زیہا ایمان مضبوط مرے۔ خالق نا زیہا، ذات باری تعالیٰ نا زیہا ایمان مضبوط مرے، دنکہ ایمان مجمل ہر بندغ ءِ یاد ءِ، ایمان مفصل ہر بندغ ءِ یاد ءِ۔ کنے امید ہر مسلمان ءِ یاد مرو، اگر اف تہ تو بد نصیب اسے۔ ایمان مجمل، آمنت باللہ کما هو بأسمائه وصفاته وقبلت جميع أحكامه إقرار باللسان وتصديق بالقلب۔ دا ایمان مجمل اول۔ ایمان مفصل اوکان پد، آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت۔ دا کل ءِ یاد مروئی ءِ، اگر کس ءِ یاد اف، اینو آن تہہ کبو، اقرار کبو کہ ایمان مجمل، ایمان مفصل ءِ یاد کروئی ءِ ہر مسلمان نرینہ نیاڑی ءِ۔ اور ہندانا مطابق اٹ تینا ایمان ءِ چلیفوئی ءِ۔ آمنت باللہ، اولیکو ایمان نا شرط کہ اللہ نا زیہا ایمان مضبوط مرے۔ اللہ پاک نا زیہا ایمان ہندن مضبوط مرے، دنیا نا ظلم آک نا ایمان ءِ سرفنگ کپس، دنیا نا طوفان آک نا ایمان ءِ جھٹکہ ترفنگ کپس، دنیا نا بدمعاش اور جابر آتا ظلم نا ایمان ٹی لچک پیدا کننگ کپ۔ دادے پارہ ایمان، اکتسابی ایمان۔ ہاں۔ تقلیدی ایمان تو ننے پیدا مننگ آن ملیک، لمہ نا پڈ ٹی بھی ملیک، اذان ءِ اللہ بنفیک، لمہ تلاوت کیک اودے بنفیک، لمہ نماز کیک شیف بڑز مریک، دا لمہ نا پڈ ٹی تقلیدی ایمان ملیک۔ لیکن ایمان ءِ بچفنگ، ایمان ءِ چلینگ، ایمان نا حفاظت کننگ، ایمان نا مطابق اٹ عمل کننگ، ایمان ءِ درست کننگ، دا سخت ءُ مرحلہ سے۔ حضرت سلمان فارسی قافلہ سے تو روانہ مس، وصیت نا مطابق اٹ ہمو راہب نا کہ نے دیار مدینہ غا ہنوئی، مچھ والا علاقہ ہنوئی، کنا علم نا مطابق اٹ راہب پائک تا آخری نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم نا ظہور نا وخت ءِ، نی داسہ دہن کیس تینا ایمان، اکتسابی ایمان نا خاطران مدینہ غا کاس۔ پائے گڑا ای تو کاوہ مدینہ غا، آخری نبی صلی اللہ علیہ وسلم نا نشانیک تننگا تہ۔ اولیکو دادے صدقہ نا مال ءِ قبول کروف، ارٹمیکو دادے ہدیہ ءِ رد کروف، مسٹمیکو ختم مہر، نبوت نا مہر اونا پشت آ مرو، تومکا کوپہ غاتا نیام ٹی پٹھی آ، دا اونا علامت ءِ، اودے پارور محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ قرآن بھی نبی سائیں نا پن انا اظہار ءِ فرمائفے، محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ وهو مؤمن، گڑا مومن بھلا ہمودے، جوان انگا مومن ہمودے، بہترین انگا ایماندار ہمودے کہ ہرانا عمل جوان مس۔ من عمل صالحا، عمل اس جوانو، نیکو، اللہ نا منشا نا مطابق اٹ، نبی سائیں نا فرمان نا مطابق اٹ عمل کرے۔ اونا مقصد ہی ہندا ئس کنا اللہ کنے آن راضی مرے۔ تو ای عرض کریٹ نے کل آن مست ارٹمیکو رکن دین نا نماز ءِ۔ نماز اسہ ہندنو عمل اسے کہ دا اسہ حالت ٹی بھی نے آ معاف افک، ہچٹو صورت اسے ٹی۔ ہاں، او پین ہیت اسے، بالکل بادوی آن ہناس، زبان آن ہناس، حرکت آن ہناس۔ داسہ نے امید بھی افک زندہ مننگ نا، ایلو ہوش ٹی بننگ نا، صحت یابی نا۔ ہندا حالت ٹی نے تو لگا، 15 دے لگا، 20 دے لگا، ارا تو لگا، 5 سال لگا۔ اللہ ہندن کیک، بلکن نشان تسنے خالق کائنات۔ بے ہوشی نا عالم ٹی، کوما نا عالم ٹی 5، 5 سال اسہ اسہ بندغ تمانو۔ دبئی ٹی ننا سنگت اس 5 سال آن بے ہوشی نا عالم ٹی اس، خنک زڑیرہ واپس تے 5 سال مکمل تموک۔ داسہ دا زو ہفتہ اس مریک غالباً وفات کرے۔ 5 سال آن ہم زیادہ او اسپتال ٹی تمس، نا خضدار ٹی۔ 3 سال اسکا تو نن خنان۔ دا گزگیش صاحب اس، اللہ رحمت فرمائے فی، آپریشن تے کہ کراچی ٹی مس، آپریشن آن کوما ٹی ہنا بے ہوشی ٹی، تاکہ 3 سال، 3.5 سال بے ہوشی ٹی اس۔ بس تو نہ نماز نا قابل ءِ، نہ سدے تہ۔ گڑا دانا وارث آتے کہ، ماتے کہ، پدن آتے کہ دا حکم ءِ، دا تاریخ آتے باقاعدہ نوٹ کیر، دانا حق اتر کہ نماز قضا و دافتا نماز آتا فدیہ ءِ، کفارہ ءِ ایتر، روچہ غاتا ایتر۔ دا حق شرط ءِ، حق معاف افک نماز۔ دا پین ہیت اسے کہ نن برام تیٹی ننے آ معاف ءِ، غم تیٹی ننے آ معاف ءِ، مرک آتیٹی ننے آ معاف ءِ۔ نن مرک آتیٹی نماز خوانپنہ، برام تیٹی ڈانس و خوشی تیٹی و ناچ آتیٹی نماز خوانپنہ۔ دا بدنصیبی تو پاس پارون تو، مسلمان نا گمراہی پاس تہ، انت کہ پاس تہ، بھلا بھلا صوفیک، بھلا بھلا عابد آک جوان انگا نماز تا قضا ءِ۔ محرم گدرینگا، نواسہ محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم جنگ نا عالم ٹی بھی نماز الیتو۔ آن، بلکہ شمر نا لشکر آن اجازت بھی طلب کرفے کہ کنے اجازت مرے ای تینا نماز ءِ خوانو۔ نماز معاف الو۔ زیر خنجر، زیر خنجر ہم بتا گئے دنیا والوں کو۔ خنجر نا کیرغ آن زخم آک چلارہ، دافتا ہوتے ہوئے حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے، نن دنیا ءِ پارین، نشان تسون۔ کرب و بلا کے مٹی میں نہلا کر سبق دیے ہم نے کرب و بلا والوں کو کہ نماز معاف افک۔ ہاں، نماز ارٹمیکو ستون رکن دین انا۔ جی ہاں، لیکن شرط دادے ایمان اگر مضبوط مرو، اکتسابی ایمان حاصل مرو، تقلیدی تو ایہن حاصل ءِ نے، دا ارٹمیکو نمبر نا ایمان ءِ حاصل کروس، گڑا نے نماز نا احساس مرو۔ خطرہ مرو نے کہ نماز کنے آ معاف افک۔ انت اس کہ کین اللہ نا رضا کی، کوشش دا کین اللہ راضی مرے۔ انسان راضی مرے یا مف، او یکو ہیت اسے۔ بھلو دولت مند اسے آ پائے، اس فقیر اس بس سوال کننگ کہ نے اللہ پاک بھاز تسنے، ای فقیر غریب اسے اٹ، اللہ نا پن اٹ گڑاس ایت کنے۔ او دوئے درے ہخہ در کہ جیب آن تہ پیش تما تس تہ۔ پائے جزاک اللہ۔ اے ولدا دوئے درے۔ ولدا تس تہ۔ پائے بارک اللہ۔ اے ولدا دوئے درے۔ ولدا تس تہ۔ تبارک اللہ۔ ولدا دوئے درے۔ ماشاء اللہ۔ دا جملہ ءُ، دا فکر ایترہ انسان ءِ، تنبیہ کیرہ انسان ءِ۔ ماشاء اللہ، اے دوئے دیک و تیک تہ۔ پنچمیکو وار دا پائے، اللہ نے زندگی عجب و جوانو بندغ اسے اس۔ عجب اللہ پاک نے پیدا کرینے۔ اے دوئے واپس خالی کشا، پدی مس، مون تہ چہرہ تہ مچہ مونجھا مس۔ فقیر ارائی غلطی اس تو بھلو کریٹ، انت مس دادے؟ پائے انت مس؟ بادشاہ سلامت، تاجر، دولت مند، انت مس نے؟ پائے ای دا سمجھاسٹ کہ نی ہمیشہ کنا اللہ نا صفت ءِ کرسٹ کروس، اونا شان ءِ بلند بیان کرسٹ کروس، ای نے ترسٹ کروٹ۔ لیکن نی ہرا وخت آ کنا اللہ نا شان ئنا بیان ءِ الاس، کنا صفت ٹی لگاس تو کنے وڑ تویس۔ ہاں۔ دا عمل نے کنے پسند بتو۔ صفت کنا اللہ نا ءِ، شان کنا اللہ نا ءِ، رتبہ کنا اللہ نا ءِ، مقام کنا اللہ نا ءِ۔ ہاں۔ ہر موقع غا انسان the pain ہیت اسے کہ نن تینا نفس ءِ کچک جوڑ کین، ذلیل جوڑ کین۔ نن دولت مند آتا رند اٹ کچک آتا آنبار ددینگن، نت آتا تمن، بوٹ آتا سیدھا can, دا انسانیت آن خلاف ءُ گڑاسے۔ من عمل صالحا من ذکر او انثی، ہر کس اس عمل اس کرے صالح و نیک و جوانو، من ذکر او انثی، نرینہ سے یا نیاڑی سے، چنکو سے یا بھلو سے، غریب سے یا امیر سے۔ ہندا خاطران کنا رب فرمائفے، اینو نا دور اناک، اینو نا دا دور، ننا دور۔ نبی صاحب فرمائفے، اگر دا دور نا بندغاک حلوائی نا مش ئنا کچو خیسن پیہن قربانی کیر، صدقہ کیر، خیرات کیر، اے زمانہ نا ہرا زمانہ ٹی سیدنا صدیق اکبر چرینگاکہ، حضرت فاروق اعظم موجود ئس، حضرت عثمان بن عفان سفر کریکہ، حضرت علی کرم اللہ وجہہ نا شجاعت نا چرچا ئس۔ کنا آقا فرمائفے، نا دور اور اونا دور نا داخہ درو فرق اسے۔ اے دور نا اگر چھارکی اس غلہ نا، کلو اس ہلار نا، نیم کلو اس ہلار نا، نیم چارکی سا نا، صحابہ آک اگر خیرات اور صدقہ کریرہ، اوفتا ہمو نیم چارکی نا حلوائی نا مش نا بریبر انگا صدقہ خیرات بریبر مفسہ۔ دا خاطران کہ نا کنا عمل ٹی ریا زیادہ ءِ، نشان تننگ زیادہ ءِ، طرفداری زیادہ ءِ۔ فلانی ءِ دین سر کین تہ، فلانی ءِ دین تین تہ، نا گلی ٹی، نا محلہ ٹی، نا پڑوس ٹی، نا بغل آن دہنو بندغ موجود ءِ۔ ہرا لنگڑ بینگون گد اف تہ کاٹما شاغے جنوزان اسے، ارا عید ئنا پچ چھوری تے تہ نصیب مفک۔ او وخت سال تا سال ٹی سو کنپک، اراٹی تہ سو بفک۔ دادے نی گیرام کرینس، نی تینا صدقہ اور خیرات آتے فلانی حضرت نا خدمت آ تیسہ، تاکہ کنے پائے شاہ صاحب، حاجی صاحب، دولت صاحب۔ دا بھی عمل اسے۔ واللہ قیامت نا دے اگر ہندا جنوزان، ہندا یتیم، ہندا چھوری، ہندا بے وس، ہرا نا گلی ٹی رہینگاکہ، ہرا نا پڑوس ٹی رہینگاکہ، نا بھکی تا چڑیس اودے لگاکہ، نا خوراک آتا خوشبوک اودے ملارہ، آڑسندہ کشاکہ۔ نا دولت آتا زکوٰۃ، نا دولت آتا صدقہ و فطرانہ حضرت صاحب سر مسکہ خوش آمد نا خاطران، ہاں ہاں داد تننگ نا خاطران کنے صفت کے۔ قیامت نا دے اگر دا یتیم مونٹی نے سلیس، دا جنوزان مونٹی نے سلیس، تمام روچ ئنا نے نماز آک، تمام تلاوت آک کل پھوک مرور، دانا حق ٹی گرفتار مروس۔ جی ہاں، تمام گڑاک ننا ریاکاری، دکھلاؤ، نشان تننگ، داد حاصل کننگ، پیری مریدی مرشدی ٹی چلینا، بس نہ یتیم نا، نہ چھوری نا، نہ بے وس نا، نہ غریب نا، نہ مستحق نا، نہ جوار نا، کس نا خیال اف۔ حضرت عبدالعزیز رحمت اللہ علیہ وقت نا بادشاہ ءِ، تخت نا مالک ءِ۔